ساڳ دے بارے ڳالھ بات تے آہدن ایندی تاریخ ہے، اے ایویں پہلے کیویں ہا، کیا تاریخ ہے؟ ایندی کوئی تاریخ کائنی۔ اے بکھ کنے چڑھیے۔ پہلے دور دے وچ ان ہا گھٹ، قحط ہوندا، جوانیں کوں مطلب قحط دے وچ فاقے کرݨے آ ویندے ہن۔ پچھے بکھ کنے انہیں گھا چا چڑھے۔ اڳے ہوندیاں ایہے سرماں ہن، اسوں ہن، یا جوار ٻاجھریاں ہوندیاں ہن، کݨک تھوڑی ٻہوں ہوندی ہئی، نہری نظام تے کائنا ہا، نہ اے ٹیوب ویل ہن، کھوہ دے پاݨی ہوندے ہن۔ بکھ ہی ہئی، زمین اتنا آباد کائنا ہن۔ او کہیں کوں بکھ جو ہئی، انہیں پچھے ولا اے گھا جو چڑھیا، کوئی لوݨ مرچاں سٹ تے ٻاہو ٻا کر تے ولا اونکوں کھادونے، انہیں دی بکھ مٹ ڳئی۔ بکھ ہی واقعی مٹیندے۔ ولا پچھے کہیں پچھا بھئی کیا چاڑھی ٻیٹھو؟ او شرمندہ تھیندے پئے ہن، انہیں آکھیا بھئی ہݨ کیویں آکھوں اساں گھا چاڑھی ٻیٹھوں۔ انہیں گھاس دا الٹا کیتا، ساڳ بݨ ڳئے۔ گھاس دا الٹا ساڳ۔ او پچھے ساڳ پکدا پکدا ساڳ پک ڳیا۔ او ہݨ جیڑھا ہے، او ہݨ سوغات بݨ ڳئی ہے۔ او ڈاکٹر آہدن اے صحت واسطے اچھا ہے۔ او گھا ہے، گھا طاقت ہی ہے، بیماری کائنی، گھے تے گھا۔ ہݨ اوکوں تساں جیڑھی شے بݨاؤ۔ باقی طاقت ہی ہے، مال جو کھندے، کھیر ݙیندے، ولا منجھی کھندین، ڳویں کھندین، کھیر ݙیندین، تہاݙے سامݨے طاقت ہی ہے پئی۔ بیماری نہیں کریندا۔ لیکن ہے تے گھا۔ ولا ایندا اے مطلب تے نہیں جو روز کنا چڑھیا کھڑا رہے۔ اینکوں کھاؤ کوئی ہفتے کنے، ݙاہویں کنے، اے جتنا ڄہاڑے سرماں نہیں نسردیاں، پکدیاں نہیں، او تک اے عذاب ہے ڳچی اچ۔ اے ساڳ چڑھیا کھڑے۔ اے جیڑھا اٹھدے سی ساڳ کھاؤ تے ساڳ کھاؤ۔ اے گھا ہے، او گھا ہے، پٹ تے کھاوݨے۔ اے پنجاب والیں دی مہربانی، اے کوئی شروع کیتے نے۔ میکوں تے ݙر ہے اڳوں اے جوار تے مکئی دا ٹوکا کر تے کھویندن کہ بھاڄی شاڄی اچ۔ پہلے حالی تے ساڳ ہے، اتنا وت دی مکئی ڈھیر رب دی وی ہے پنجاب اچ، تے جوار ہی رہندن۔ میکوں ݙر ہے ایندیاں آڳلیاں چھل ویندن، ایندیاں بھاڄیاں چڑھ ویسن اڳوں۔ مہربانی، السلام علیکم۔